Yitema sobetement manata gun tanukte 6:30 bajain o library bandin aur ek student che da talbil menin dokin o abhi bula chak chak ban kes mach o ek student che da nin dokin man lochin ki marochin video e talbil me nama के तैयारी करने गए थे तो मसाले करने के चाहिए हुए तैयारी करने गए थे और डेली मैंने खाई ओ छोटे ओ चाहिए तैयारी करने गए थे ताकि मरो चाहिए मैसेज ये तालबिल में नामा और सीसी पेशे में सी एक वीडियो ये मंदिर दाता कौन और नुसैल करने के चाहिए करने गए थे Bună ziua, alaikum. Alaikum assalam. Chiar am tăiat. Tabet jur tăcla. Ia cu tu mărti. Tava na focus cani. Ce vei engleză? Engleză, sir, gian. Ce vei? Challenger Academy, Center, Mangrat Teacher Academy, Teacher, Mumbai care e care. Challenger e? Gian. Cu ce a doua vani nega tava? Bright Teacher. Bright Teacher a vani nega tava. Ca e cu ce jamal ca? Man ca e și jamal dini. Și jamal dini el ca. Gian. To, șo de ce vei? Te mala baz mala ca e. مالو ای خاطر کائن سخت کم سکو سکو مالو می خاطر کائن کی صبح وقتی انسان لازم گیٹ کرنا دماغ فریش آن سکا کم می خاطر من کائن صبح وقتی من شتن اچھا اچھا مطلب دا تیاری کنه ادا تقریبا 8 گھنٹہ تیاری کنن 8 گھنٹہ پلو دا ٹیچنگ کنه جی ان بود ٹیچنگ کنن صبح وقتی خاطر ایک کائن مالو کائن دا تیاری کنن تقریبا 2 گھنٹہ تیاری کنه شیشی بدرین کالج اچھا کالج چھ کے سوانہ گتا بھائی کالج سیکنڈ ایئر سیکنڈ ایئر وانہ گتا چھ کنا گتا بھائی ایف اے ایف اے کنا گتا بھائی تو منترا ایک چیز سوچ کنی کہ تعلیم ہے مطلب تعلیم ہے کہ کنا گتا بھائی او تعلیم کے علاوہ دوار تو شاید ظاہر پر مطلب روزگار کھنا بالکل نوکری لگی یا فلان تے تو تعلیم میں مقصد چھ وڑا گرے کہ مطلب تعلیم پچھے کنا گتا تو بر کھارے پکن دیگر ریڈی ہے یا کھارے یا دکانداری ہے پکن پرچے تعلیم کنا گتا وجہ چھ نون یک کساب مدگہ سیل کنم بعض انچے مردم است تعلیم یک ذریعے سمجھتا گن نا آن پا پیسے کمائنے کا خاطر شاباس ٹھیک ہے من نے نہ سمجھیں کہ میں نوکری برسی یہ دیگر چیزی من پوتی خاطر منگشتنین کمنا شعور برسی واو آوڑے نو جا شتعلیم ہو جا آن من انچو تی گپ کنے گے جو نیم بزانیں گو ایڈوکیٹنگ ٹیم مردم انگو سید نہ خالی شعور برسی شعور برسی نہ من تو بعضیں تعلیم یافتہ مردمان دیس تگن اور بعضیں بے تعلیم بوتگن کہ ما کی تعلیم ہے ڈیفینیشن ہے اور بعض بے تعلیم سے تعلیم یافتہ نہ جو ہم بوتگن گڑا ادا مطلب من چپ سمجھیں تھی خیال ہے چھ مسئلہ ہے یہ ڈیپینڈ ہے کہ پرسن نا ہاں کو جو مردوں میں تا کچھ ہم چاہے پہ مردوں میں صحیح وائی ڈیپینڈ کرتا چون صحیح یعنی گنا زندہ ڈیپینڈ ڈیپینڈ کن جی کہ آ تھالی مچھے وڑا گی چھے وڑا ہے اچھا کجاب سسٹم ہے سمجھی مطلب تے کو جگہ تھا ہے کہ من روزگار خاطر تعلیم نہ کریں من روزگار خاطر تعلیم کہ روزگار ملی تو ٹھیک نہ ملی تو تا دیگر ذریعہ ہے تعلیم تو پر خاطر کرنا گیا تھا ہے کہ تے ایک جوان انسانی بھی ہے انسان جی ایک جوان چھے بھی ہے بعض وش من اس کو شی بھی پرچے من روزانہ میں رائن مثلا میرا گوزین اور من تر گندین من کہتے ہیں مختلف وقت ہے سر تو تیاری کرنے اور منا کیسے ہوتے پوزیشن سے گزرے اور شیر شرطی میسیج ہے تھرو عوامہ مخلوقارہ من نے میسیج دین کہ ہمیں طالب علم میں بڑا پرچے دنیا ہے تھا کمپٹیشن کیسے ہیں اس کے نگہ ان کے جاپان ہے دنیا ہے تھا 18 گھنٹے اور جاپانیز کیسا 19 گھنٹے والا تھا بالکل ٹھیک ہے نا کمپٹیشن یعنی مقابلہ وانا گئے مقابلہ تو بھائی دی کہ ماں مقابلہ کرنا تو وانا گئے اور تعلیم ہے اور جوان انسان ہے مقابلہ کرنا نا یہ میسج تھی میسج چین آخری میسج ہوتی بھی دے یا کلائن ہے تھا ایشنت امی نوجوانن منی خواست کنین کیا زیادہ سے زیادہ ہوتی ٹائم لائبریری ابتے ہیں صحیح نون من اکثر اسٹوڈنٹ دکھائیں تقریباً 15 انتے 20 تن نما دیگه جاگا ان سیلپ کا سب چھڑائی ان تم میں مخلوق زیادہ وان رجان مانے ہو گئے یعنی شاہ رجانا انگو بہن انگو بہن ٹھیک ہے او بھی لیکن کم زیادہ انگو زیادہ انگو بہن میں نتوار ویری گڈ